يعني معروضة. هي منافسة في الخياطة، مليح باش نعملوا ترقية تاع تراثنا وتاع حوايجنا، هذه حاجة مليحة. ونحب هذا نوع من الحصص التنافسية. دوكا راني عرضوني، راني جيت نشل العينية ونقول لكم. كيفاش الأجواء لقيت؟ رحت شمشمت على كل حتى لقيت واحدة راسها مشقوق، واحدة دايرة شقارة فوق راسها. على كل حال هذا إبداع، دوك نشوف إلى هذا الإبداع يعني فيه مغزى، فيه رسالة. Alors Anna, bon, dans le public, déjà c'est un honneur, déjà le coup de Mac déjà. Et c'est un honneur de participer justement à cette finale et de voir tous les modèles qui vont défiler. Moi qui suis déjà une très très grande fan de l'Epsa algérienne.